بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين. اللهم صل على محمد. حقيقة فرصة طيبة أن نلتقي بكم طلابنا مراحل يعني المنعزلين عن الكلية، باعتبار سيشنات ومواتكم الدراسية كلها بالمستشفى، فمن الضروري أنه يعني نسوي وياكم هيك لقاءات شوي، نسوي لكم ريفرشمنت عن أشياء أنتوا أخذتوها مسبقاً ولكن تحتاجون بيها نوع من الأورجنايزيشن. يعني أكيد هي في ذهنكم ولكن تحتاجون أن واحد يسوي لكم عليها نوع من التنظيم ونوع من التذكير. حقيقة ندوة اليوم أعتقد جداً مهمة، ومن الضروري أنه لو كان الحضور كان أكثر من هذا، بس مع ذلك أنتوا حتكونون يعني رسل مسنجر تنقلون فد رسالة واضحة عن موضوع الانتيبايوتيك ريزيستنس. Actually our symposium will be entitled Competency Framework for Health Worker Education and Training on Antimicrobial Resistance. The lecturer will be Assistant Professor Dr. Azin Ashami and Dr. Haider Johan. Firstly, I think Dr. Haider started with WHO Framework Action Plan for Antimicrobial Resistance. شكرا دكتور، تفضل. شكرا دكتور أحمد، شكرا دكتور قواد، طلابنا. اليوم حقيقة راح نتناول فد يعني أصبحت يعني فد big problem اللي هي الأنتيمايكروبيال ريزيستنس، واللي هي addressed from the WHO. Antimicrobial resistance threatens the very core modern medicine and the sustainability of an effective global public health response to the enduring threat from infectious diseases. Systemic misuses and overuse of these drugs in human medicine and food production have put a nation at risk and the world. Few replacement products are in the pipeline without harmonized and immediate action on a global scale. The world is heading toward a post-antibiotic era in which common infection could once again kill. يعني احنا سابقا مرت البشريه بمرحله انه كان البكتيريا الون، there is no antibiotic which address this infection. حاليا هذا التطور بالنسبه للبكتيريا انه accommodate with our antibiotic، والسبب انه احنا المسيوز of us للانتيبايوتيك، بدينا نفقد هذا السلاح اللي حصلنا عليه. زين بدينا انه الريزيستنت يزيد، والتطور والنيو جينيريشن اوف انتيبايوتيك ما يتسارع بنفس تسارع هذا الريزيستنس. فالانتيمايكروبيال ريزيستنس اكوردنج تو WHO، وين مايكروبز بيكم ريزيستنت تو ميديسين، the option for treating the disease they cause are reduced. This resistance to antimicrobial medicine is happening in all parts of the world for a broad range of microorganisms with an increasing prevalence that threatens human and animal health. يعني من ضمن الأمور أنه إحنا هذه الجروبس of antibiotic when a resistant develop to a single antibiotic in the group mostly will lead to resistant to all يعني مجموعة البنسلينز to all the penicillins to all the cephalosporins. As a consequence to this problem this will lead to longer illnesses, increased mortality, prolonged stays in hospitals, loss of protection
for patients undergoing operation and other medical procedures and increased costs of treatment. The indirect consequences extend beyond increased health risks and has many public health consequences with wide implications for instance on development of country. Antimicrobial resistance is a drain on the global economy with the economic losses due to reduced productivity caused by the sickness of both human being and animals and higher costs of treatment. The new generation added an of antibiotic very costly. استجابة لهذا for this big problem ال WHO أخذت على عاتقها in the May 2015 World Health Assembly adopted a global action plan on antimicrobial resistance. هذه يعني طلبت أنه global أنه all the countries in the world to obey this action plan. And as a response to this, in the 71st United Nations General Assembly, بحضور رؤساء العالم, in September 2016, global leaders met at the United Nations General Assembly in the New York to commit to fighting antimicrobial resistance together due to its seriousness and the scope of the situation. This was only the fourth time in the history of the United Nations that health topic is discussed at the General Assembly. هذه رابع مرة أنه الأمم المتحدة تناقش قضية متعلقة بالصحة. سابقا ناقشت قضية الـ HIV والـ Non-Communicable Diseases والـ Ebola Epidemic. هذا الاجتماع اللي صار. Iraq also respond to this. Iraq develops a national action plan to address antimicrobial resistance in 19 September 2017 in Baghdad, the Federal Ministry of Health Iraq and in cooperation with the World Health Organization concluded a five-day workshop to develop national action plan on antimicrobial resistance for Iraq. طبعا هي مفيد modification للglobal بما يتوافق ويا معطيات العراق. The importance of the rational use of antibiotic is key in Iraq and recently conducted study showed that big problem انه the use of antibiotic لازم أنه يقلل زين كل تقريبا يعني إحنا كأطباء كل غالبية راتشيتاتنا تحتوي على الأنتيبيوتيك زين وعلى ضوء هذه الدراسة اللي صارت بالعراق يعني شافوا أنه 70% هذا فد رقم يعني هائل حقيقة زين بما انه نعرف احنا غالبيه الانفكشن هو عاده يبدي فايرال انفكشن او فد انفكشن يعني ممكن الاميونيتي تو ريسبوند تو ات. The government of Iraq has developed a draft national plan of action to prevent and control antimicrobial resistance. This is to take a comprehensive coordinated approach to address the root causes of antimicrobial resistance across multiple sectors. يعني هذا يحتاج أنه فد collaboration وتساعد من خلال أكثر من قطاع
لا فقط القطاع الصحي أن يأخذ المبادرة بهذا ال especially human health, animal health and agriculture. بالنسبة للأكشن بلان اللي سواء الجلوبال أكشن بلان أو ناشونال أكشن بلان put on their responsibilities these five strategic objectives. First, improve awareness and understanding of antimicrobial resistance through effective communication, education and training. وهذه واحدة من محاضرتنا اليوم واحدة أنه قد لتطبيق هذا الـ Objective 1. Objective 2, strengthen the knowledge and evidence-based of infection through effective sanitation, hygiene and infection prevention measures. Optimize the use of antimicrobial medicines in human and animal health. Develop the economic case for sustainable investment that takes account for the needs of all countries and increase investment in new medicines, diagnostic tools, vaccines, and other interventions. وهذه قد تحتاج انه يعني مساعدة أنه الـ WHO أو مساعدة دولية. Thank you. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على خير المرسلين محمد وآله الطيبين الطاهرين. My dear colleagues, my students, السلام عليكم ورحمة الله وبركاته. In the beginning, I would like to thank my colleague Victor Haider for his excellent presentation and introduction. حقيقة إحنا إذا نريد نسويها formally هالشكل ونحكي ال presentation in English ما راح تعم الفائدة اللي إحنا نبتغيها. راح تكون English إن شاء الله إنجلو عربي إن شاء الله. وإذا أكو intervention during the lecture يعني I don't mind. intervention لأنه إحنا read more benefit. As my colleague Dr. Haider mentioned that the WHO assembly introduced the action global action plan against antimicrobial resistance. حقيقة هاي the global action plan موجهة كترو يكون ضمن the training course لل undergraduate اللي هم ال students وال ال people who are in healthcare stations اللي in service يعني جماعة ال prescribers وال non prescribers اللي هالشكل قسموها إلى دومين. فال أهمية ال antimicrobial resistance مهمة جدا ومو حديثة. أول اكتشاف لل antibiotic كان على إيد فليمينغ بال 1928 بعد سنة أطوا لفليمينغ النوبل برايز فور هيز ديسكفري عن البنسلين. من وقف على المنصة قال لهم البنسلين ويل ديفلوب البكتيريا ويل ديفلوب ريزيستنسي لهذا البنسلين لأن هو شافه بالمختبر يعني أثناء العمل إنه سوت ريزيستنسي لهذا البنسلين. من 1928 إحنا حطينا كروس على البنسلين. من بعدها بدأ الهاي انفنشن للانتيبايوتكس انحصرت خلال الييرز من الفيفتيز تو سيفنتيز من الخمسينات الى السبعينات اكبر كم من الانتيبايوتك تم البرودكشن مالته خلال هاي الفتره. من بعدها بدات تقل جدا مقارنه بهاي القله نشوف اكو هاي ريت للانتي للبكتيريا تو ديفلوب شنو ريزيستنسي. شنو الاسباب اللي خلت هاي القله بالانتيبايوتيك انفنشن؟ اولا واول شيء واللي هو دائما ماني توكس دائما النقود تكون بالدرجه الاساس من يسوون اي انتيبايوتيك نيولي انتيبايوتيك راح يمر بمراحل انه اول شيء يبدون الاكستراكشن مالته سواء كان من نبات او كيميكال ومن بعدها يدخلوه experimental study على اللاب انيمال من بعدها يتحول الى فتره طويله من الكلينيكال ترايلز يلا يصير لابروفال منه بالامريكان فود اند دراج لاي اف دي.
من ينطوا أبروفل يلا يبدي هذا إنتاجه ينتج ويسوق بالأسواق هذا الأنتيبايوتيك الجديد. احسب كم سنة وش قد مصاريف راح يصرف. كل اللي كانوا سابقا يشتغلون بمجال الأنتيبايوتيك سووا سويتشينج، سدوا مجال الأنتيبايوتيك، بدأ يشتغل بيمن، بدأ يشتغل بالمضمون اللي هي جماعة الميديسين فور تريتمنت أوف كرونيك ديزيزز مثل الأنسولين. الأنسولين ماكو ريزيستنسي إلى، وهو كما هو من يوم الديسكفري لحد الآن. جماعة البين ريليفر، هاي القضايا اللي هي كرونيك ديزيز أو اللي ما يصير بيها ريزيستنسي. من يتوقف هذا النشاط بالريسيرش إحنا بعد ما نتوقع إنه راح يكون نيو برودكشن، فإذا اللي عندنا لازم نحافظ عليهم. واضح؟ ال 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 الشعار لل WHO حالياً no action today no cure tomorrow. المشكلة هي بالجنريشن اللي راح تجي. إذا ظلت الانتيبايوتيك ريزيستنسي ترتفع وهاي الدرجز اللي حالياً إفكتيف راح تصير ineffective، راح نرجع مثل زمن قبل إنه simple wound ممكن يتحول إلى gangrene ومن بعدها ممكن يصير sepsis وراها death. فإذا إحنا لازم نخلي نفسه حالياً action plan. إحنا إذا إجينا نشوف وضعنا حسب ما قال دكتور حيدر إنه إحنا من صار assembly لليون وراها صارت أكو بكل دولة أكو national plan خطة. إحنا بالعراق عندنا plan for antimicrobial resistance عندنا، لكن خلينا نشوف السيلف اسسمنت. بال 2017 بدت الخطه، بال 2018 صدرت ال WHO صدرت لنا السيلف اسسمنت. احنا موقفنا شنو اللي صار عندنا، شنو اللي تطور عندنا بالانتيبايوتيك ريزيستنس من يوم اللي سوينا الخطه لحد الان. اذا تشوفون هذا موقع ال WHO، هنا هاي خريطة العالم visualization view. واضح؟ تجي هنا خلي ندور على العراق حتى نشوف احنا شنو وين وصلنا. خلي شوية قبل العراق، هنشوف دولة مجاورة لنا، هنشوف شنو سووا. من تحبون تاخذون؟ ايران. ايران ايران لان هم يعني شنو مو من الهاي انكم، ناخذ اللي قريبين علينا. ناخذ ايران، دولة محاصرة، تومانهم ضعيف، وضعيتهم يعني miserable مثلنا تقريبا. إيه. هسه احنا شنو؟ هاي الكلر، هاي الكلرز اللي كل ما رحنا على الريد دارك ريد كان مستوى الخطورة عالي، انه ماكو فد شيء يعني ماكو فد شيء ملموس. كل ما رحنا على البلو راح يكون بالسيف سايد وعندنا فد يعني ادفانس ستيج. هسه ناخذ ايران، واضحة هاي لو اكبر شوي. ناخذ ايران، هذه هنا سيلف اسسمنت كويستشنز. واضح؟ هاي هنا كل سؤال اذا تريد انت تحب تاخذ هذا الموقع تدخل، واحتمال ان شاء الله يفيدكم بالمستقبل. هذا هنا all questions، كل هذا كل رقم موجود الكويستشن مالته هنا مقابله. واضح؟ خلي ناخذ مالتي سيكتور اند وان هيلث كولابوريشن كوردينيشن، والكويستشن نمبر 2 which sector are actively involved in developing and implementing the antimicrobial resistance. واضح ذني السؤالين. اذا اجينا هنا نلاحظ انه هم بالبوردر لاين، زين عندهم مالتي سيكتوريال وركينج جروبس، عندهم اكشن بلان ودا تشتغل لانه بالبلو يعني ماكسيمم. اللي بالجرين وبالبلو واصله مرحله جيده، اللي باليلو يعني ثرو ديفلوبينج. دا تلاحظون انه كله اصفر او اخضر اورنج. واضح؟ هاي كل الاسئله. الأخضر good prognosis. نجي ما عدا السؤال الأخير اللي هو أكو يعني restriction على الانتيبايوتيك using and dealing. شلون مثلا إذا رحنا United States أو UK هناك عندهم restriction إنه الانتيبايوتيكس مثل الدرجز الأدكشن لازم prescription. زين هم هناك لا، أنت ممكن تروح للفارماسي و ask for your medicine by yourself without prescription. واضح؟ عندهم بس هاي. نيجي هسه على العراق، عندنا integrated approach for antimicrobial resistance. اوكي عندنا واللي هي developed by ها. اكو فت سيكتر يطبق هاي المعايير مال antimicrobial resistance؟ نو no. and in dark red ما عندنا تقريبا. يعني هسه هاي هنا
وراها ايرلندا. مقارنة هسه شنو رأيكم انتو بالسيلف اسسمنت للانتي مايكروبيال؟ ايش قد دكتور؟ غالبية الاسئلة يعني ما عندنا في الدراسة، غالبية الاسئلة لم يعني did not discussed، يعني ماكو discussion اصلا يعني حتى باللكتشرز اللي نعطيها للطلاب ما نناقشهم بهاي القضايا، واضح؟ فاذا نرجع لموضوعنا، ايش راح نسوي بالجلوبال اكشن بلان؟ شو تسوون انتم بالمستقبل؟ هاي الداتا بيس هسه شفناها واي انتي مايك. الدايبيتك ممكن يعيش على الانسولين لانه جماعه القضايا اللي عندهم يوصلون الاميون كومبرومايز، حتى الاميون كومبتنت من يوصل للانفكشن ديد اند، ديد اند، خاصه اذا بدا وصلنا للسبسز وما عندنا انتي بايوتيك ديل وذ، ماكو انتي بايوتيك ورك، هناك ديد اند. فاذا الانتي بايوتيك ريزيستنسي اهم من بقيه القضايا، واضح؟ نيجي عندنا وات ار ذا مين كوزز اوف انتي مايكروبيال ريزيستنس باعتقادكم؟ Why overuse? Not scientific prescription of antibiotics. The main not so educated society, not so educated family, medical staff. Sometimes they press or encourage the patient to take antibiotic not according to the guidelines. So we are going to blame the patient over the first. We're blaming the doctor. They should obey the guideline. They should follow the guideline and they prescribe the antibiotic scientifically. يعني شو نحن عندنا؟ And depending on depending on scientific depending on scientific evidence for writing and prescribing such antibiotics. يعني أنا إذا ما عندي evidence إنه هذا الانتيبيوتيك يشتغل ما أكتبه، حتى لو البيشنت إجا وقال I want يعني to prescribe antibiotic. هي ثقافة شلون حسب المجتمع، مثلا من يطلع من الطبيب شيء يقول له دكتور ما اعطيتني علاج التهابات. اي زين نرجع مثلا للنيرس احتمال هم يقول ايش عجب الدكتور ما اعطاك علاج التهابات، انت مسخن، مثل ما يميز هو هذا فايرال انفكشن نو يد فور. هي مشكلتنا بالفيبر. شوفوا ظلام، يعني انا ملاحظه انه معظم الهيلث وركر، خلينا نقول البريسكرايبرز نسميهم، انه من يجي يشوف اكو فيبر مباشره يعطي انتي بايوتيك وهيفي باعتبار انه هاي الفيفر، بينما اكو فيفر ممكن يصير من الفت، مو فت وتعطي فيفر لكن ماكو انفكشن، فايرال ينطي فيفر ماكو يعني هو الانتي بايوتيك ايكوال بكتيريا. اني من اجي انطي انتي بايوتيك وهي اساسا ماكو بكتيريا لكن اكو فيفر، زين واكو احيانا ماكو فيفر لكن اكو انفكشن، بيا حالات بيا حالات معظم الاميون كومبرومايز انديفيدوال كانت ديفلوب فيفر كانت ديفلوب، ليش؟ لان السيستم مالتهم ان ايبل تو، مو هالشكل. فاذا الفيفر هي مو قياس، القياس هي اللوجيكال ساينتفك ايفيدنس فور بريسكرايبنج انتيبايوتيك والتايب اوف انتيبايوتيك. يعني مو اجي اسوي بريسكربشن فقط بس مجرد انه يعني عندي انفكشن، لا، تشوزينج هذا ارت، تشوزينج اوف انتيبايوتيك هو وحده هذا ارت حسب ال WHO اللي قالوا الاسباب المين كوزز قسموها على الهاي برسنتج، انه اول واحد هو الفيرش فيري شورت كونسلتيشن تايم. انا اسفه انه مخليه الويندو هالشكل ضيقه لان عندي لينكات اخرى. الفيري شورت كونسلتيشن تايم انه انت ما تعطي تايم فور يور بيشنت تو نو، لا تلحق تساله على الكيس هيستوري، الكيس هيستوري هو يعني احتمال من البريسكريبشن اكثر من 50%، لانه هذا الهيستوري راح يبدي تقسم يور مايند انتو ديفيجن اند يو شود بوت يور بيشنت ان واتش ديفيجن واتش ديفيجن. يعني انا اذا ما اقعد واعرف الهيستوري مالته ايش اكل شرب وين احطه بيا قسم، كوميونيكابل ديزيز يعني نون كوميونيكابل ديزيز، غير اعرف حتى اختار من بعدها اكو انتيبايوتيك او ماكو. فانا اذا ما اعرف الهيستوري مالته هذا هو احد الاسباب المهمه والاولى اللي حطتها ال WHO for irrational use and increasing of antibiotic resistance. A clinician prescribe antibiotic to patients with non-bacterial infections, a practice that has important repercussions
هوني فار العفو هاي الفيري شورت كونسلتيشن والبريسكريبشن اوف انتي بايوتيك فور نون بكتيريال والبولي فارماسي. البولي فارماسي هو في المصطلح يوثق ابيجي كريسز ان الهيستوري اوف انتي بايوتيك. البولي فارماسي هي شلون واحد يكفر البيشنت من كل شيء، يعني يجي عنده ابدومينال بين يعطي الانتي اسيد وينطي شنو يعطي انتي بايوتيك. يصير شنو مشكلة الانتي اسيد ويا الانتي بايوتيك؟ ماكو مشكلة؟ ما راح يشتغل. ليش؟ لان هو اساسا هو شنو الميكانيزم اوف اكشن اوف انتي اسيدز؟ هي راح يعطي بروتكشن زين للميوكاس ميمبرين مال الستمك، حتى الابزوربشن راح يقل. يعني الانتي بايوتيك اذا قل البايو availability البايو availability اذا ديكريز بلو الافكتيف كونسنتريشن ما راح يشتغل. شلون اسوي كومبينيشن اوف اورال انتي بايوتيك ويا انتي اسيد؟ شلون يجي البيشنت اصرف له انتي بايوتيك without telling him or advising him that this antibiotic will be inefficient or low efficient if accompanied with شنو dairy product او الميلك؟ ليش؟ لان كريتين ايجنت او الموجوده بالميلك اللي هي مغنيسيوم والكالسيوم هاي كلها راح تاثر على effectiveness of antibiotic. كل البيشنت مال اللي يجي لهذا من يتمرض يقولوا له اشرب حليب تقوى، انت تاخذ شنو؟ تاخذ انتيبايوتيك قوي. يا بهالحاله لازم وي شود ادفايز انه هذا الاورال انتيبايوتيك ما يصير ميكسينج ويا الديري برودكت. نهائيا ماكو بريسكرايبر يدخل للبيشنت ويقول له انه هذا الدرج اللي هو اورال انتيبايوتيك من تاخذه لا تاخذ وياه كذا فود نهائيا. وهذه اني اقدر يعني اقول عليها يعني نبصم عليها، منو اللي يرجع للطبيب ويقول له هذا الانتيبايوتيك تاخذه لازم قبله باربع ساعات بعده باربع ساعات ما تاخذ لا ميلك ولا ديري برودكت؟ منو هن؟ اكو هوايه اساسا البايو افيلابيلتي اوف دوكسي سايكلين 100% بلو ليفل تصير اذا كان اكو ميلك او ديري برودكت وياه بالستمك او بالانتستين. هاي كنا نعرفها لو ما نعرفها، هاي مو هاي من ضمن الاويرنس. واضح؟ عندنا الدراج انتر اكشن جدا مهم. انا اذا اريد اسوي بريسكريبشن لازم قدامي تيبل اوف دراج انتر اكشن، دائما اخلي هايلايت على البايو افيلابيلتي. اكو دبليو اتش او عندها تيبل فور دراج انتر اكشن حاطين كل الاول انتي بايوتكس وكلها مقابلها الانتر اكشن، سواء يا جماعه الستيتنز الازيثرومايسين you prescribe azithromycin to patient taking statins اللي هي lowering ال blood lipid ما سامعين بها اكيد. من هذا for long term راح يصير عنده generalized myopathy، يعني كان بمشكله صار بمشكلتين. هذا الدراج انتراكشن مال الازيثرومايسين، الدراج انتراكشن بين الانتيبايوتيك وبين جماعه الانتي كواجولنت. ما يصير اني انطي انتيبايوتيك اللي هو شنو المشكلة؟ يعني هذا السؤال، شنو المشكلة بين الأنتي بايوتيك والأنتي كوأجولنت؟ For example, I give a patient warfarin and I prescribe, as you mentioned, azithromycin, which is an inhibitor. So I should draw my attention if I inhibit the liver enzyme. Then this will potentiate the effect of warfarin, and increase INR level or INR. يعني مثلا إذا أعطيت أزيثروميسين البيشنت already على warfarin 1 ملغرام وال INR مالته within the target 2 to 3 within the target. إذا أعطيت أزيثروميسين أخلي بالي أخاف يصير عنده أوكي؟ يعني أخلي بالي شنو من أعطي الأنتيبايوتيك؟ I should follow the INR for the patient. It may exceed the upper limit. May exceed the upper limit and use of bleeding tendency. In the coagulation mechanism in the body, the main factor for coagulation. Or the opposite, Dr. Labo. The enzyme inducer may decrease the INR target. Yeah, the enzyme inducer decrease the effect of warfarin, for example. The origin of the mechanism is in correlation between a factor of many factors. Most important factor is vitamin K, the source of vitamin K in the blood.
فاني بهالحاله لازم شو اسوي؟ لو ستوب الانتي كوجولنت لو ريديوس، وهاي طبعا اندر مونيتورينج يكون البيشنت. فبهالحاله نقول الوحده من الكوزز نرجع لها انه وي جيف انجكشن انتي بايوتيك انجكشن انستيد اوف جيفينج اورال انتي بايوتيك، او وي شود جيف انجكشن وايل وي ار جيفينج اورال انتي بايوتيكس. يعني قلنا اذا انت مضطر تعطي انتي اسيدز اعطي الانتي بايوتيك انجكشن، واضح؟ عندنا البرولونج بروفيلكتيك ثيرابي يوجوال دكتور العفو يوجوال انتي كوجوليشن ريديوس رادر دان ستوب ريديوس اكوردنج تو ذا اي ان ار، يعني فولو اب للاي ان ار. هي الميديكال لازم يكون اندر سوبرفيجن اندر مونيتورينج. عندنا البرولونج بروفيلكتيك ثيرابي، هذا لازم احنا اذا يعني ما محتاجين ماكو داعي prophylaxis for long time. عندنا البرولونج امبيريك انتي مايكروبيال ثيرابي، انت تبلش ما يخالف بدايه تبلش امبيريكال ثيرابي لكن ما تستمر. يعني واحد عنده يو تي اي اول مره انطيته امبيريكال صار ريكفري ومن بعدها صار ريكيرنسي لليو تي اي، بالمره الثانيه يعني البيشنت من اعرف انه عنده هيستوري اوف بريفيسلي انفكشن وصار كيور وبعد فتره شورت تايم بدت بدا عند ريكرنس، هالحاله شنو بعد الامبيريك ثيرابي شود بي افويدد. لازم شو نسوي؟ لازم كلتشر. الكلتشر هاي اهم لها قوانين، يعني انت من تودي للكلتشر لازم تكون كونفيدنت 100% ذات الكلتشر ويل ريفيل جروث اوف بكتيريا، والا اذا هي كان الكوزيتيف ايجنت فيروس وانت مودي الكلتشر للمختبر ايش راح تكون؟ حتكون اساسا نو بنفيت بيها، زين نيجاتيف نو جروث. بينما من انت متاكد 100% وهذا التاكد شنو لازم قبله اكو فد اناليسيس اللي هو يا هو شلون نفرق هيستوري يفيدنا غير الهيستوري اللابراتوري انفستيجيشن كومبليت بلاد كاونت. يعني اذا كانت نيتروف، اذا كان النيتروف العاليه هذه مينلي فايرال انفكشن، اذا بوليمورف بوليمورف اذا كانت بوليمورف عاليه زين. اذا يورين وسويت له اناليسز وطلع اكو بكتيريا بالاناليسز البرايمري اناليسز جنرال يورين وطلع البوليمورف عاليه، بهالحاله السيندينج اوف سامبل تو كلتشر راح يكون 100% بنفيشال، لكن شنو بشرطها وشروطها. السبيسيمن كولكشن وحدها يعني رادلها ثلاث اربع محاضرات، كل سامبل شلون تاخذها وشلون تسوي لها الانتربريتيشن. قلنا يو تي اي وبوليمورف عاليه زين وجاك الريبورت ايكولاي جروث اوف ايكولاي. الكريتيكال ثينكينج جدا مهم. الدول المتطوره حاليا تدرس الكريتيكال ثينكينج من الابتدائيه، يعني هو يقف first to wash the area, to soak the water, يعني بعد
structure to equal like we don't counting. We don't count. The bacteria will equal like count bilirubin if it can't below in 10 to power 4. 10 to power 4. يعني مش كده. يعني تكون إلى 10 to power 5. 10 to power 4. إلى 10 to power 5 هاي ما مطلوب. ما هي مشكلة. ما عالج. أكو أدر كوز. واضح؟ إذا كانت بعد 10 to power 5 هنا بيها كلام. ممكن إنه تكون هاي الكوز. نعالج وكل ما زادت النسبة كل ما زادت الكونفيدنس انه الايكولاي ما تروح بالرجيم. اما اذا طلعت البكتيريا الايكولاي اقل من 10 تو باور 5 واشتغلوا لها انتي بايوتيك سنسيتيفيتي ولقوها اي اس بي ام اس. شنو هذا المصطلح؟ ESBLS proteus. ESBLS. Mason Oni? Yes, Mason Oni? My mama, I have two ESBLS. I've been in my group of women and infection is a woman. بس انت المفروض ترى على الانفكشن، اذن البيشنت سيمتوماتيك يعني ترى البيشنت فيفر ايش؟ ديسيوريا يعني بعد هذا الاسس يعني اتصور نوت سو سيجنفكنت يعني اذا البيشنت مثلا خلينا نقول ديسيوريا بايوريا مو احنا هسه اذا كانت في كولاي اي اس بي اختلاف شنو؟ بالمايكرو اورجانيزم يعني هسه مثلا اي كولاي ما ممكن يسبب مينجايتس؟ concentration of antibiotic reaching of the appropriate concentration CSF ما عاملة مثل UTI UTI هو الكل الوذدراول اوف الانتيبايوتيك راح يصير عن طريق الكدني ويوصل ان هاي كونسنتريشن للبلدر صح لو غلط بينما CSF شي واصله يريد له هاي دوزز اكو فشي اسمه دوز ديبندنت سسبتابيليتي يجي الريبورت من المختبر انه هذا مثلا يشتغل انترميديت اي لا هو سنسيتيف ولا هو ريزيست الاي الاي تخليك بهاي المرحله اللي هي الدي دي اس دوز ديبندنت سسبتابيليتي انه انت تعلي الدوز يشتغل كل ما قل الدوز شلون تعلي الدوز يا اما البيريدز تزيدها يا اما الدوز هي نفسها الكونسنتريشن وين توقف توقف للكونسنتريشن اللي هو ماكسيمم او الشركه منطقيه انه من بعده تبدي التوكسيسيتي هاي هالشكل اذا ما تعاملنا هالشكل ويا الانتيبايوتيك ما راح نسيطر على مساله الانتي مايكروبيال ريزيستنسي القضيتين الاخيرات اللي هي المين كوز للريزيستنسي هي البيشنت سيلف ميديكيت ان ابروبريتلي والبيشنت دو نوت ادهير تو بريسكرايبد تريتمنت هذه طبعا هاي حسب النسب اللي قايستها دبليو اتش ام الفايلير to provide a suitably selected specimen for the diagnostic laboratory is the single most important cause for unreliable laboratory results. لا تعتب على أبو المختبر إنه results مالته كانت bad results إذا أنت أساساً السامبل مالتك incorrect or inappropriately collected. السامبل collection ما يصير لها راندوم هالشكل يعني انه مثلا والله اخذ من عند سواب اخذ من عند بايوبسي هذا بحد ذاته اراده ثينكينج اراده تفكير التايب اوف سبيسيمن يحتاج له سكيلز يحتاج له ابتيتس حتى تجمع هاي السبيسيمن السامبل اذا كانت انكوركت ابو اللاب شو راح يسوي؟ ما راح يقدر يسوي شيء بهاي السامبل اذا هي اوريدي كانت كونتامينيتد اذا هاي العينه مال اليورين خليناها لمدة 5-6 ساعات وصار مالتيفيكيشن للإيكولاي إذا كانت هي سابقا نورمال فلورا هسه صار عددها هواية يعني هو أول مختبر شو يسوي؟ واضح؟ هاي أولا ثانيا إذا كانت مو السايت الصحيح لأخذ العينة وطلع لك أنت يعني طلع لك عزل المايكرو أورجانيزم قطة أنتيبايوتيك سنسيتيفيتي وهي مو صحيحة ف
فأكيد ما راح يصير كيور. Follow the guideline of specimen collection for microbiology and virology. هذا ال guideline. طبعاً أنا هو حقيقة guidelines أدي، بس اللي عجبني هو هذه بUK بلندن اسمه Great Ormond Street Hospital for Children. The child first and always. هاي تسوي update لل health workers, health staff, the prescribers. اللي كل سنة تنزل لهم guideline جديدة اعتماداً على الأبديتس. شلون تأخذ ال for each infection شنو type or for each organ شنو sample how to collect it. هنا هاي حقيقة إذا استعملتوها كمصدر هواية راح تستفادون. How to deal with the specimen, how to preserve it, how to transform it. هذا كله مهم جداً. عندنا ال ناخذ example، ناخذ example على ال suitable sample. احنا عندنا wound سواء كان post surgical wound infection او wound عادي او food ulcer diabetic food ulcer، لازم اختار ال sample اللي ممكن تطلع لي ال true pathogen. ما اخذ من spontan والله هو اذا انت وربك شخص ليتو هو مو ساحر، هو ذي يشتغل ويا قضايا اللي أنت ترسلني إياها ونظام معين ويوم معين. عندنا مثال هنا مالتنا تمفض ووند، أكو تو كونسيبت لازم تكون مرتبطة ويا ووند، أكو شيء اسمه شالو ووند وأكو شيء اسمه ديب ووند كلتشر. إذا كانت ديب ووند كلتشر معناته تدخلها من منو؟ ضمن السوفت تشو انفكشن احتمال احيانا جوزا حتى اوستيومايلايتس ومشكل يا سكين واكو سوفت تشو انفكشن. السكين اللي هي ضمن الشلو اللي هي جامس اليرس، هاي المود اذا ما كان عندنا يعني انفكشن بيتا تاثير بوكالتروجين في الحاله الاسوا راح تكون فيري. لكن اذا كان ديب هذا اللي برا طبعا تسحب تسوي كلتشر وتروح باثولوجي يصير له علاج هذا
ممكن يقل حجمه اذا في حاله انه يحتاج سيرجرين بعده. اساسا هو اللي يجي راح يكون سايز مالته سمولر ذان الاصلي. عندنا كيسات كثيره النيدل اسبيريشن يكون بيها افضل تشويس، وعندنا قضايا ممكن انه الكورتاج اوف تيشو اذا كانت بين الشلو وبين الديب. هذا اكزامبل فور ذا ارت اوف تيكين سامبل. كل ما كانت السامبل مالتك بيرفكت كل ما كان اللاب ريبورت يكون افضل. من راح تروح لللاب حقيقه وهاي امانه، يعني قد ما تكون شكاك بالمختبر وتشك يعني انت تكون يعني بالسيف سايد. يعني انا دائما اقول اني اذا واحد يخلي ريبيوتيشن ما تبيد ناس يعني معينين سواء اللاب، لازم اني اكون كونفيدنت 100% انهم راح يشتغلوا لي مضبوط، والا ما يشتغلوا مضبوط ما اودي كلتشر وتعب روحي وفولس تريتمنت وكذا. تروح للمختبر تدخل انتوا كلكم ماخذين بالثالثه ال The procedure of isolation of microorganism يمر بمراحل اللي احنا نسميها بالمايكروبيولوجي 5 eyes. ال5 eyes اللي هي اولا inoculation، تيجي السامبل مالتك يخلوها على ميديا، من بعدها incubation زين، من بعدها isolation يعزلون المايكروorganism، من بعدها inspection of drug resistance الميتابوليزم مالتها يا تايب، من بعدها نحدد الايدنتيفيكيشن. ستافيلوكوكس فاميلي كبيره، من انزل اريد اشخصها من اوصل للاي دي اعرف ستاف اوريوس ستاف ابيديرميس ستاف هيموليتيكس. وصلنا لهيك مرحله هاي الايدنتيتي لازم احنا جامعين كل القضايا المتعلقه بها بما ضمنها الانتيبايوتيك سنسيتيفيتي. اول قضيه قبل لا تبدي تودي كلتشر، اول كلتشر بحياتك روح للمختبر، ادخل للمختبر شوفهم دول الوركرز هم يعني بروفيشنالز افيشنت. اذا مو افيشنت تحاول تغير الوضع، لان انت بدون كلتشر ما راح تقدر تشتغل، ويا الفولس ريزلت ما راح يفيد الكارير مالتك راح يتاثر. تدخل للمختبر هذا الانوكيليشن، اذا انت البيشنت بالهيستوري مالته انه هو ماخذ انتي بايوتيك زين، شايفين تقارير انت متاكد 100% وتقاد يعني سوير تحلف انه هذه بكتيريا وتوديها للكالتشر ويقول لك نو جروث، معناتها شنو؟ اكو شيء اسمه نو جروث اذا هي البوليمورف عالي وعند السيمتوم اوف انفكشن كل فيفر، توديه للمختبر يقول نو جروث، معناتها شنو هاي نو جروث؟ معناته انه هو اساسا ماخذ بريفيوسلي ماخذ انتي بايوتيك وموصلي هو ماخذ انتي بايوتيك، واضح؟ لكن هاي البكتيريا موجوده لكن كونفايند مين في التوكسيك اكشن اوف انتي بايوتيك اللي ماخذينه، هو نون سبيسيفيك لكن يخلص احيانا الانتي بايوتيك ما يشتغل، لكن اثناء هذا الدراج انتيك تشوف السيمتوم سبسايد، لكن وراها تجي كلير اب. هاي معناتها انه هاي البكتيريا هاي اكو درج مأثر على مالتيبليكيشن مالك، فانت من تقول له انه هذه الاكسامبل ماخذيها من بيشنت ماخذ انتي بايوتيك بريفيوس، هو لازم شنو يسوي؟ لازم ياخذها ويخليها بجروث، هذه عندها اساس بكتيريا اساسي جدا. هذه اذا جبناها من البدي اللي هي عايشه من البدي في البيت، كل الكونديشن اللي عندها اوبتيمال، التمبرتشر، النيوتريشن، ادابتيف للانفايرمنت، من تجيبها تاخذها مباشره من البدي وتحطها على سوليد ميديا اللي هي الاجار مباشره الشوك، يصير لها مالتيبيكيشن. احنا ايش راح ناخذ؟ احنا اللي ناخذه وحده اللي هي يعني الفيجوال ما نقدر نشوفها الا بالمايكروسكوب، والوحده لو من القفه لو من القفه، لكن اللي راح نشوفه راح نشوف الكولوني من تصير مليونز اند مليونز اوف مايكرو اورجانيزم، الوحده راح تعطيني كولوني، ثاني يوم انا راح اشوف هاي الكولوني اضيف الايدنتيتي كذا مال المايكرو اورجانيزم.
اذا هذه تشوكت ما صار لها دور، معناته البيشن ما عندها هاد الشيء. احنا البروسيجر اساسا مالتنا غلط. ماخذ انتي بايوتك تنحط بجروث يسوي لها ديتوكسيكيشن. ديتوكسيكيشن جروث كميه عاليه ستيرايل، تاخذ السامبل تخليها بي حتى لو 4-5 ساعات ديتوكسيكيشن، من بعدها ياخذها منانه ياخذها على ميديا سابق ان كانت بالانكيوبيتر درجه حرارتها 37 ديجري سنتيغريد، اللي من تجي هنا نصفر بها شهر 100% ثانيه راح يصير لها دوز تطلع لتو باثولوجي. انت السامبل مالتك صحيح، البروسيجر مالتهم صحيح، ما في شيء اسمه نو بروك اذا انت متاكد 100% انه هاي كلها. المختبر اللي ان ايبل تو ورك ات ستاندرد اوبريشن او بروسيجر ما اوديه، لو اشتكي عليه وغيره يتغير كل البروسيجر مالتهم يتغير، يعني ما بعدين ياثر على الريبوتيشن. هذه البكتيريا زرعناها وودوها للانكيوبيتر، من يحطوها للانكيوبيتر ابسط الاشياء اللي يعلموها الابو تعرف روح افتح الانكيوبيتر تلقاها 30 ديجري 7 سنتيغريد او اعلى من عندها، تفتحها تلقاها حاره دراي. يجيبون هذا المفروض انه تعطي هيوميديتي 1 مليون ملي، غير المفروض اكو هنا فالدش بروفايدنج ستيرايل H2O حتى تعطي هيوميديتي. انت حاطه تلبس يحطوها دراينس وهي ويك جاي من انتي بايوتيك وبانفايرمنت جديد ما يصير عندنا ادابتيشن. ما تموت الكوزيتيف ايجنت هو الايروب، يحطوها ايروب ما يشتغلون على الايروب. فاذا هذا كله ما يطلع ما يسوي شغل، معناته احنا اذا ما ضبطنا السامبل مالتنا وتعبنا لكن لا تخرب علينا القضيه. بهالحاله انا لازم بعدها اسوي ريفري للكلتشر. سوينا الايدنتيفيكيشن، كملنا، اشتغلنا الانتيبايوتيك سنسيفيتي، اجل اللاب وورك. شو يسوون؟ عندنا قضيه الانتيبايوتيك، انتم شايفين الانتيبايوتيك سنسيفيتي شلون يشتغلون؟ شايفين بالثالث انتيبايوتيك سنسيفيتي؟ ما تعرفون انتيبايوتيك سنسيفيتي؟ شلون يعرفون هاي البكتيريا حساسه لهذا الانتيبايوتيك؟ هاي ما جبت الصور لان اتوقعت انه انتم يعني تعرفون انه شلون يقرون الانتي بايوتيك سنسيتيفيتي. يجيبون البكتيريا الكولاي اللي طلعت بيورا واللي اكدوا انه هذه هي باثولوجين، يجيبوها يحطوها على طبق خاص. زين هذا الطبق الخاص يحطون بيه يزرعون البكتيريا كلها فضي، بعدين يحطون ديسك فوق انتي بايوتيك سواء كان بنسلين، تتراسايتين، دوانسيفالوسبورين، يحطون الديسكات. After 24 hour يجون يقولون هاي البكتيريا إذا كانت sensitive and it will be killed by هذا المايكرو أورجانيزم ما يصير لها growth هنا. تشوف إنه هذا الديسك داير ما دايرة ماكو growth للبكتيريا، تطلع شفافة. لكن البكتيريا اللي هنا بعيدة عن الديسك نمت. يجون شو يسوون؟ يجون يقيسون الديامتر. ايش قد هذا الديامتر؟ فلنفرض انه طلع 22 ملليمتر، فلنفرض انه البنسلين سيفوكزايتي، خلينا نقول انه هذا سيفوكزايتي. طبعا هذا فد شيء انديكيتر خطير جدا، هذا سيفوكزايتي هذا الديسك اجى طلع عندنا، طلع الزون 80 ملليمتر على هذا زون كبير. قد 80 ملليمتر يعني قد سنتيمتر؟ سنتيمتر كبير. ما تجي تشوف 80 هذا الانتي بايوتيك معناته شنو؟ بيشتغل ولا ما بيشتغل؟ لانه سنسيتيف ما ناميه، ما ناميه الا بعد. لكن انت اذا ترجع للحقيقه هذه تسجل ريزيستنت مالتي درابيز. السنسيتيفيتي مال سي فوكزايتين ديسك هي 27 ملليمتر، حتى اقول هاي سنسيتيف لكن لازم تكون قريبه 3 سنتيمترات بعيده عن هذا حتى اقول عليها سنسيتيف. سي فوكزايتين ريزيستنسي معناتها مالتي درابيز، يعني فشي مليمنت مليمنت واضح. والتشويسز اوف تريتمنت الناس جدا قليله. هذا السي فوكزايتين
تكون البكتيريا عندها ميك اي جين ريزيستنس يسمينه زي جماعه الناس تسميه ريزيستنس على اللوكوكوس اوريس. الميرسا الميرسا عندها ميك اي جين ايبل تو ديستروي السيكونس اكتيف. معناته من بقى عندي لو ضاعت ميرسا من بقى عندي العلاج بس أنا بدأت من عينة 2016 هاي من تنزل $50 أحيانا حتى $100 إذا أكو بيها قضايا أبديت ويبدون يستفادون إحنا نضطر نشتريها لأنه إحنا نريد نحدث لأن هذا السيكوكسايتين سابقا بال 2014 كان هذا يشتغل 22 مليمتر كان يعتبر سنسيتيف. إذا ما نسوي أبديت ونوصل ل 27 ما نعرف هاي المرسى شايفين أنتو كيسات الميرسة أنا تريتبل أحيانا يعني تلقاها سنسيتيف من تجي سنسيتيفيتي تفرح إنه بيها S لكن هي حقيقة هو ما قايسها على الستاندرد ميكيس زون يقيس على الفيجوال إنه هذا أكو زون وزون كبير خلص هذا سنسيتيف سجلها سنسيتيف. فبهالحالة إحنا لازم أنت إذا تدخل وتلقاه ده يقرأ سنسيتيفيتي بدون ما يقيس بالمسطرة لا تتقبله من عنده هذا الريبورت لا تتقبله. يطون ريبورت وشافه دكتور حيدر بنسلين ريزيست سيفتازيدين سنسيتيف السيفتازيدين الزون مالته كلش كبير فهو البنسلين مباشره يعني ماكو زون فيقرا بنسلين ريزيست وينزل لي جوه السيفتازيدين سنسيتيف. ليش؟ لان السيفتازيدين 22 23 تعتبر ضمن ريزيست فهو شي يسوي مو يشوف الزون كبير كتبه سنسيتيف. يجون يطون شفنا هاي يطون سيفتازيدين انجكشن وهيفي وكذا ونو ريسبونس. يعني الافضل المختبرات تكتب الدايمتر فقط والطبيب هو يقرر هذا لا مو شغلتك لا مو شغلتك يعني الافضل المختبر الستاندرد يجي لك الستاندرد هي هو ابو المختبر لازم يسوي ابديت للستاندرات مالته الستاندرد عند الطبيب افضل يعني هو المختبر بس يكتب الدايمتر حتى نخلص. لا دكتور هذا يصير عليهم لود يعني هو دور يقوم يدور الزونات لازم يسوي انتربريتيشن للريزلت بس هو العمل تكامل يعني باللاب يعطيني ايديا تكامل العمل لمده خلي اراويه دكتور دكتور تلفت النظر لي احنا مثلا هسه على ذكر العمل التكامل يعني انا مثلا many things I do not know it او يعني اللاب يعطيني ريبورت ويسوي لي انتربريتيشن وسجستش مثلا يجلس له هالشكل يسوي له هالشكل يلفت نظري مثلا احتمال مثلا هذا الرادله يقول لي مثلا هذا سنسيتيف او ريزيستنت مثلا هاي الريزلت وبعدين يقترح عليه فد انفستيجيشن جديده. اكو مساله مهمه احنا مثلا عندنا بالميديسين مثلا على ذكر السيلولايتس احنا مثلا مو اني بيشنت شود بي سنت فور كلتشر اون سنسيتيفيتي مثلا اكو انديكيشن احنا قلنا بالبدايه دكتور ان وين امبيريكال ثيرابي فيل يو شود دو لا اكو انديكيشن يعني ثابته بالكتب بالتكست بوك اهل السيرجري عندهم انديكيشن واهل الميديسن عندهم انديكيشن الجايد لاينز موجوده مثلا بالابديت تكست بوك اكو مثلا اهل اليو تي اي اكو لها انديكيشن فور يور كلتشر اند سنسيتيفيتي. ما اقدر مثلا انا اي واحد ما احنا قلنا دكتور احنا بالامبيريكال ثيرابي فيلير يعني جود يعني جود برزنتيشن نايس برزنتيشن انفورماتيف برزنتيشن بس انا اقصد العمل التكامل يعني شلون مثلا عندنا مثل بالسيلولايتس احنا مسبقا الدكتور ايش عنده سسبشن بيتا هيموليتيك ستريبتوكوكاي اور ستاف هي بريدومينانتلي سوفت تيشو انفكشن ستارت وذ جرام بوزيتيف اند اندز وذ جرام نيجاتيف. نوصل رساله للجماعه نوصل رساله انه مثلا اكو انديكيشن فور سيندينج ذا بيشنت فور كلتشر اكسسبيليتي والكلتشر مثلا بالسيريلاتس هم نجي مثلا شو كتب بلاد كلتشر وشو كتب ووند كلتشر احنا جبناها هسه هاي دكتور اي اقصد يعني شنو يعني صحيح كلامي دكتور يعني مو اي واحد مثلا سيريلاتس ادز كلتشر لا شو كتب ادز بلاد كلتشر وشو كتب ادز ووند كلتشر صح اي سم سيتويشن مثلا بلاد كلتشر اميون كومبرومايز فيفرش مثل ما تفضلتي
مثلا سيبتيسيميا فاذا بلاد كلتشر اذا ديب فنتريتنج وونت اذا هيستوري اوف بايت مثلا انيمال بايت هيومن بايت كواحد عض مثلا واحد سايكولوجيكال وعض دوجز رابيز مثلا اكو انديكيشن للوند كلتشر واكو انديكيشن للبلاد كلتشر بالستيريلايز وقبلهن مثلا احتمال البيشنت تعطي اكوردنج تو ذا كلينيكال جادجمنت انا حكمت هذا مثلا ستيريلايز اذا هو اما ستريبتوكوكاي اور ستاف بيتا هيموليتيك بهالحاله اذا كانت ستاف الجايد لاين شو تقول؟ تقول سبيشالي فور ستاف يو شود تشيك ات اف ات ميرسا فيرسا اور ان الاوردينري ستاف اوريس لانه انت احتمال تعطي انتي بايوتيك اذا كانت ستاف اوريس وهي يعني بالبدايه مثلا انا هسه اميون كومبرومايز احتمال راسا ديز بلاد كانسر اذا اميون اذا عندي فيفر اذا بنتريتنج وونت او هيستوري اوف بايت راسا هم ديز احتمال وونت كلتشر بس اذا هو نو يعني اميون كومبتنت نوت اميون كومبرومايز نو هيستوري اوف ديب وونت احتمال لا مش صار اذا سيريلايز ستارتنج وذ امبيريكال ثيرابي اف فيلت I sent him for culture access to him. إذا هو immune competent ونو history of skin يعني skin intact ليش صار عنده cellulitis؟ لا لا أقصد يعني مثلاً مو هي هاي شنو؟ هاي هم في القضية ذكرني عن الدكتور فؤاد الدكتور مش شرط يكون skin wound حتى يصير cellulitis احتمال poor hygiene احتمال عنده مثلاً leg edema poor perfusion نصف وشين تسي مثلاً هل سؤال leg edema هسه leg edema compression on soft tissue and compression of soft tissue on the vessel poor perfusion اللي هي non infectious edema non infectious مثل heart failure heart failure مثل عنده وصار عنده أو nephrotic syndrome وصار severe leg edema هذا يعني poor perfusion sluggish circulation راح شو يسوي مثل aspect circulation predisposing factor for cellulitis زين بهالحالة إذا هو non infectious edema إذا كانت for certain causes other than infection راح تطلع عليها signs of inflammation اللي هي 5 signs. أنا هسه edema complicated by cellulitis. By infection. أقصد edema and complicated by infection. يعني مو شرط تكون سلفت بالسكين هي المسألة هنا شنو؟ إذا كانت أكو فد signs of inflammation مهم جدا إنه تسأل على بالكيس هيستوري إنه صار لك admission. صار لك فيد كلينيكال انفستيجيشن اللي هي بيرفوري مثلا انجكشن اي في انجكشن الهوسبيتال اكوايرد سابقا كانت تسمى هوسبيتال اكوايرد انفكشن اللي هسه سموها هيلث كير اسوشيتد انفكشن ليش سموها هيلث كير لانه سووا المصطلح اكبر كانوا يقولون اللي يدخل للهوسبيتال ياخذ انفكشن هسه قالوا اي كلينيكال انترفينشن من هيلث كير بروفايدر ممكن يسبب انفكشن ليش؟ IV مجرد IV injection ممكن يخلي لمدة 30 days أو 1 month أنت تحتاج إنه تسوي culture إذا صار عنده filibitis أو vesiculitis واضح؟ فإذا ممكن إنه يكون skin intact لكن عنده cellulitis locally إذا كان أكو في clinical intervention أو investigation يعني أكو hospital acquired infection فأسه نرجع على قلنا الكلينيكال لابراتوري ستاندرد مثل ما قال الدكتور قال انه احنا ممكن نخلي الزون يم الطبيب خلي اراويكم هذه شلون تشتغل هاي المجله اذا خلينا الزون يم الطبيب وودى الزون راح يجي اولا الطبيب يدور على المايكرو اورجانيزم فد لحظه صعبه لا يعني مو منطقيه نهائيا هسه هذه Staphylococcus species بها guideline for prescribers اللي هي الريفامبيسين. الريفامبيسين اللي هو أساسا شنو؟ From which type of? الريفامبيسين should not be given alone. الريفامبيسين should not be given alone. Why? دائما ننطي الريفامبيسين combination. Why? هو اي انتي بايوتيك معرض انه ديفلوب ريزيستنس ريفامبيسين هو بكتيريوستاتيك يوني ذا بكتيريوسايدال دراج ان كومبينيشن فهذه المجله حقيقه فشيء مفيد لكن تحتاج انه البوث اوف ذم يعني البريسكرايبرز واللاب تكنيشن ابديت ايتش يير
عندنا هنا الزونز، أنا بس ريدت أراويكم الزونز، طولنا عليكم عذرونا جدا. مثلا هسه عندنا احنا هنا هذه الزون ديامتر زون للمنو، هاي جنرال كومنتس هواية تفيدكم الانتيروبكترياسي. الجنرال كومنت طبعا جدا مهمة، لانه مثلا احنا عندنا بس بالاسواق تباع فانكومايسين ديسك، يحطوها اذا شافوها سنسيتيف خلص. اساسا الستاندرد تقول الفانكومايسين بعد ما ينحط على شكل ديسكات، بس العراقي يشتري الديسكات فانكومايسين، البقية كلها يشتغلوها ام اي سي ام بي سي بروث، تعرفون مينيموم انهيبيتوري كونسنتريشن، ما حد يحكم على الفانكومايسين من الديسك، هذا خطأ. نجي هنا نقول البنسلين، الامبسلين والبنسلين والميكلانام، هاي طبعا ما مستعمل. الامبسلين الديسك ما تبي 10 مايكروغرام حتى يكون سنسيتيف، لازم يكون اكثر من 17 دايامتر، او الريزيست اللي اقل من 13. واضح؟ هاي هي شكل قراءه الزون. هذه قضيه اذا حطيناها يمن البريسكرايبرز راح تكون جدا متعبه، كل سنه ويجدد، والبكتيريا والفاميلي بها سب سبيشيز كثيره، هذه ما راح تفيد. لازم كما سبق ان قلنا لازم تكون يم ابو المختبر، تدخل للمختبر سؤال بسيط حتى انت تخلي ثقتك او ما تخليها. يابه شنو يا سنه اللي تعتمدون السي ال اس ان؟ اذا قال لك شنو يعني بعد ينتهي هذا المختبر. المسطره بيديا هم لازم يقيسون، الانكيوبيتر لازم تكون متضبطه هيوميديتي حتى المايكرو اورجانيزم ايبل تو جرو. حكينا على الانتي مايكروبيال سنسيتيفيتي، اسفين طولنا عليكم، بس هي كمختصر نو بلان توداي نو كيور تومورو. الفريم ورك اذا تحبون للدبليو اتش او ما حكينا عنه، لانه لازم حسب الريكومنديشن مال الدبليو اتش او هذا الفريم ورك لازم يدرس للاطباء العفو الستودنتس before graduation and for those in service اللي prescribers. اللي يحب يقرا بس يكتب WHO framework، توقعنا انه يجون رئيس الجامعه او عميد الكليه ان شاء الله، لكن ترفع لهم بمطالعه هذا الفريمورك هنا. اذا تشوفون انه يخلون قسم موحد with the healthcare workers except the responsibility to improve patient care and health outcomes by protecting against the emergency and spread of antimicrobial resistance for patient and society. هذا قسم لازم يكون احنا دائما يعني في شيء اثيك عندنا، انه احنا يكون بداخلنا هاي الهمه to prevent resistance. من تجي هنا تنزل على الفريم ورك راح تشوف انه الفريم ورك مقسم الى هاي الدومينات، العفو هنا دومينات، فور دومينز اللي هي تشمل هاو تو ديل وذ انتيبايوتكس، هاو تو ديل وذ انفكشن، هاو تو ديل وذ بريفنشن، هاي كلها الدومينات مقسمه. منو الشريحه المستهدفه؟ اول هيلث وركرز شود نو ذا فولوينج، كل الهيلث وركرز لازم يعرفون هذني القضايا، تكون عندهم هاي السكيلز. واكو قضايا سكيلز خاصه بالبريسكرايبرز اللي هي انتو البريسكرايبرز. حكينا عن بعض المفاهيم انه يو شود اندرستاند هاو تو تيك سامبل، يو شود اندرستاند ويل هاو ان ذا لاب ذي غانا ديل وذ ذس سامبل، لانه قلنا الجادجمنت بالتالي راح تكون كلها يمك، والسيكولي مال النتائج ممكن ياثر على الكارير. هنا البريسكرايبرز الكاتيجوري 3 تشمل النيرسز فارماسيست واللابراتوري تكنيشن، والاخيره راح تكون الفور هي للبابليك هيلث اوفيسرز. جدا مهمه هاي السكيلز، تعطيكم هنت بالمستقبل. معظم الكيسات اللي راح تواجهوها هي انفكشن، حتى الكرونيك ديزيز الاندرلاين ديزيز راح يوصل مرحله معينه انفكشن. لا تحاولون
don't try to eliminate bacteria. البكتيريا عشنا وياها سنين كانت مفيدة إن سوت لنا قضايا بدون إحنا ما نعرف هي تنظم نظام البيئة. منهاج الهجوم والايديا of eliminating microorganism هذا wrong. مهم جدا to develop the immune system by شنو؟ by the chance of infection. يعني أنا ما أخاف من الانفكشن لأن هي راح تسوي development للإميون سيستم، لكن اللي نخاف من عنده إنه كل ما زادت الحرب على البكتيريا هي كل ما زادت مقاومتها، لازم تبقى ما تروح. How to deal with it هي هاي بقت شغلتنا. شكرا جزيلا. I'm sorry for يعني keeping you waiting for this time. Thank you very much.